برکت واسطہ درود پاک بوانے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وصل وسلم عليه. اللهم لك الحمد كما أنت أهله، وافعل بنا ما أنت أهله، فإنك أهل التقوى وأهل المغفرة. سبحانك لا نحصي ثناء كما أثنيت على نفسك، ولك الحمد حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم ألهمني رشدي وأعذني من شر نفسي. يا عليم علمني، يا خبير أخبرني، يا وهاب هب لي من أسرار الدنيا والآخرة. بعد الحمد والصلاة، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما ولا تنهرهما وقل لهما قولا كريما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. قال رسول الله صلى الله عليه وسلم: رضا الرب رضا الوالد، سخط الرب سخط الوالد، أو كما قال عليه الصلاة والسلام. آمنت بالله، صدق الله العظيم. اشکراں پلکاں ماتے نیکیں دعا، اشکراں پلکاں ماتے نیکیں دعا، جمرو نود ساچانکاں دائما۔ ادا دل مدے کہ تو رد کپے، دنیا ءِ گاڑی ءَ، دنیا ءِ ماڑی ءَ، دنیا ءِ راڈو ءَ، دنیا ءِ فراڈو ءَ، دنیا ءَ، دنیا ءِ چمکاں۔ ادا دل مدے کہ تو رد کپے، ادا مہر پہ زر تول بیت۔ ہمیچو تو آپ و لاپ ئے، واجہ ئے۔ ہمیچو گندے دلاپ ئے، گڑا پرشتگیں کاجہ ئے۔ ادا دل مدے کہ تو رد کپے، ادا دل مدے کہ تو رد کپے، ادا مہر پہ زر تول بیت۔ ادا دروگ مکھیں چو ماڑیا، ادا دروگ مکھیں چو ماڑیا، ادا راستیں گپ سک نزور بیت۔ مرچی عمل بکاں استیں موقع، مرچی عمل بکاں استیں موقع، وہدے کہ مرے ہرچی بیتیں دھوکا۔ ہوشا سرا بکن ملا ترا گوشی، ہوشا سرا بکن ملا ترا گوشی، چار روچ زندگی چو شیشگا پرشی۔ برکت واسطہ پدا یک رندے درود پاک بوانے۔ اللهم صل على محمد كما تحب وترضى۔ لا دراہیں تعریف و توصیف و ثنا زیب دیاں پہ پاکیں پروردگارا۔ آ کل کائنات ءِ اڈ کنوک و ٹہینوک و جوڑ کنوک انت۔ لکھاں، کروڑاں، کرباں، بے حساب، لاتعداد درود و سلام بہ بی منی واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ سرا کہ ما شما آئی امتی آں۔ منی شرفداریں، مڑاداریں، براہداریں واجہ و برات و دوستاں، رب پاک ءِ پاکیں کلام ءَ چہ یک آیاتے وانت، حضور پر نور صلی اللہ علیہ وسلم ءِ نورانی احادیثاں چہ یک حدیثے شمئے دیما وانت۔ دعا انت رب پاک ءِ دربارا ہمیشانی روشنیا اللہ پاک منا حق سچ گوشگ ءِ توفیق عطا بفرمائنی۔ مارا شمارا سمجھگ ءِ، عمل کنگ ءِ، دیما پجارینگ ءِ توفیق عطا بفرمائنیت۔ رب پاک فرمائنیت، ان تعدوا نعمت اللہ لا تحصوها۔ او منی بندہ، اللہ تئی سرا ہمیچو احسان کتا، ہمیچو نیکی کتا، اگر تو آہانا حساب کنگ بلوٹے، تئی گما حساب نہ باں۔ چماں چچو رندا دیستا، چچو چیز دیستا، زانے ادا؟ گوشاں چچو رندا اشکتا، چی چی اشکتا۔ پدا پیر ذوالفقار نقشبندی مدظلہ العالی واجہ فرمائنیت، ما اگر بگوشاں پورے دنیا ءِ توکا چچو درچکاں، درچکانی چچو تاکاں، اے ممکن ایں کہ اے حساب بہ باں۔ پورے دریائے آپ چچو ترمپ، چچو قطرہ آپاں، اشاں ما حساب بکناں، اے ممکن ایں۔ پوری دنیا ءِ چچو ریکاں، ریکانی چچو ذراتاں، اشاں حساب بکنے، اے ممکن ایں، اے ترقی اور جدیدیں دورے توکا۔ لیکن رب پاک فرمائنگا ایں، ان تعدوا نعمت اللہ لا تحصوها۔ اے منی بندہ، من اللہ تئی سرا ہمیچو احسان کتا، ہمیچو شری کتا، اگر تو آہانا حساب کنگ بلوٹے، گوں تو حساب نہ باں۔ اے حسابا چہ ڈن، بے حساب۔ اللہ ءِ نعمتانی توکا یک نعمتے مات و پتاں۔ نعمت باز، لیکن اللہ ءِ نعمتانی توکا یک مزنیں نعمتے آ مات و پتاں۔ ہمے واسطہ رب پاک چے فرمائیں؟ وقضى ربك ألا تعبدوا إلا إياه۔ تئی ربا ترا ہمے حکم داتا، عبادت صرف اللہ بکن، عبادت لائق صرف اللہ ایں۔ عبادت لائق صرف اللہ ایں، دگہ کس عبادت لائق نہیں۔ عبادت صرف اللہ بکن، اللہ چہ ابید کس عبادت لائق نہیں۔ ان بچار قل هو اللہ چونیں کسانیں سورتے۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ ایشی توکا ہچ حلال حرام ہچ گپ مان نہیں۔ کجا چیز تئی واسطہ جائزیں، کجا ناجائزیں، ہچ مان نہیں۔ اور ایشی توکا دگہ یک اللہ حکمے بدا کہ ای حکما بدا، ای بھی نیستیں۔ لیکن یک صحابی صرف ہمیں قل هو اللہ گوما محبتا، ہمیں قل هو اللہ محبت گوما اللہ آئی جنت داخل کو۔ پدا حدیث شریف تو کہتے ہیں، کجا مسلمان سے رندا قل هو اللہ شریف بوانی، اللہ رب العزت آئیارا پورے قرآن شریف وانگے ثواب عطا فرمائنیت۔ کجا مسلمانے اگر 10 رندا قل هو اللہ شریف بوانی، اللہ جل جلالہ جنت توکا آئی واسطہ یک محل، یک ماڑی، یک بنگلہ تیار فرمائنیت۔ کجا مسلمانے فجر نمازا چہ رند 10 رندا قل هو اللہ شریف بوانی، آ روچا شیطان دراہیں وتی زوراں بجاں، اشی را گمراہ کت نہ کن، اشی را حراب کت نہ کن، اشی را ردات کت نہ کن، پرچا آئیا قل هو اللہ شریف 10 رندا وانتا۔ قل هو اللہ تو چی ایں؟ ای ہمیش انت کہ اللہ توحید، اللہ بے نیازی، اللہ مزنی، ہمیں چیز بیان ہے۔ اللہ فرمائنگا ہے کہ صرف عبادت لائق منی اللہ ہیں، دگہ کس نہیں۔ پیران پیر شیخ عبدالقادر جیلانی، دراہیں غوث قطب ابدال ولیانی سردار، اللہ آئی را بلاہیں مقامے بھی داتگا، بلاہیں درجہ ہم داتگا۔ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اللہ پاک یک مقامے داتگا، وتی مصلا، وتی جائے نماز فضائے توکا بچائینتگی، تالان کتا، ہمودا نماز وانگائیں۔ جہلا بھی ہچ چیز نہیں، برزا بھی ہچ چیز کو نٹنگ ہے۔ اللہ کرامت الاولیاء حق، بزرگانی کرامات ای حق و سچاں۔ تو شیطان ملعون مردود، ہمیں واسطہ گوشاں نا، موت العالم موت العالم۔ یک عالمی مری، یک عالمی آئی ہمراہ مری، یک جہانی، یک دنیا آئی ہمراہ مری۔ ذلت العالم ذلت العالم۔ یک عالمے گندے گمراہ بہ بی، ء تنہا گمراہ نہ بی، یک جہانی وتی ہمراہ گمراہ کن۔ تو غرض شیخ عبدالقادر جیلانی نماز وانگائیں، شیطان چارے، ما اشرا رب دینو، اشرا رب بدی، چچو مرید، چچو چاہنے والا، بازینی رد کپی۔ شیطان خوبصورتیں لباس توکا، اسپیتیں پوشاک گوما، روشنائی دیمے گوما، شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کرا اتک۔ گوشتی، شیخ عبدالقادر جیلانی، تو اللہ ہمیچو عبادت کتا، اللہ ترا چہ راضی بوتا، اللہ ترا چہ خوش بوتا۔ اللہ پاک فرمائتا، اے شیخ عبدالقادر جیلانی، اللہ نو ترا چہ راضی، نو عبادت بس سی۔ شیخ عبدالقادر جیلانی فرمائیں، اللہ رب العزت قرآن شریف توکا فرمائنی، وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ اللہ عبادت بکن تنا وقتے کہ تئی موت نیتکا، موت تک اللہ عبادت بکن، منی موت نیتکا، من زندگوں سلامتوں۔ تو من گوشے عبادت مکن، ترا عبادت بس ایں۔ اور شیطان ای بھی گوشت، گوشی، من جبریل اتکگوں، من جبریل ہوں، من پرشتہ ہوں، اللہ منا دیم داتا۔ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرمائیں، قرآن ای وڑ گوشگائیں، اور تو موت تک عبادت بکن، تو من گوشگائے انو ترا عبادت بس ایں۔ ایشی چہ معلوم بی تو پرشتہ ہی نئے، تو اللہ حکمہ نئے، تو شیطان منا رد دیگ لوٹے۔ گڑا دومی حملہ کو، خطرناکیں حملہ کو کہ واہ، شیخ عبدالقادر جیلانی، تو تو علم دریا ہے، تئی وڑی علم، اے حملہ چہ چچو بزرگ، چچو ولی، چچو اللہ دوست من رد داتا۔ ترا چی یک علم گونی، ترا یک علم، یک انچی دریائے گونی، تو رد نہ کپتے۔ تئی علم نہیں، تئی علم ترا بچاریں۔ اللہ اکبر۔ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرمائیں، منی علما منا نہ بچاریں، منی اللہ منا بچاریں۔ ہاں، ای گپرا یاد بکنے۔ الذي يوسوس في صدور الناس۔ مردمانی دلے توکا وسوسہ ما کنا، مردمانی ذہنے توکا غلطیں سوچ ما کنا، غلطیں گپ ما کنا کہ ملا ملک سوتکا، مجاہدہ ملک سوتکا، ہاں، ملا ترقی دیم رکاوٹا۔ الذي يوسوس في صدور الناس، مردمانی ذہنانے توکا غلطیں گپ ما کنا، غلط آیا گائیڈ کنا، غلط آیا برین واش کنا۔ رب چی فرمانی؟ من الجنة، جن بی مردم ذہنا غلطیں گپ، غلطیں سوچ، غلطیں چیز ما کنا۔ والناس، لہتی انسان بی شیطان آنی سرا محنت کتا، آنی شیطان جوڑ کتا۔ جیسا کہ روایت ہوا کہ یک انسان غصہ توکا بی، ترندی توکا بی، جذباتی بی، آ غصہ توکا ایں، ای وقتا اشی زبانا چہ شیطان جند ابرائیں، ای ابرا نہیں۔ تو لہذا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ وتی عبادت خانہ یا کہ وتی لوگا نشتا، یک جنی آدم پردہ توکا، برقع توکا، نقاب توکا کہتے، گوشتی، او شیخ عبدالقادر جیلانی، گندے دیمے پیش دارگ، چہرہ پیش دارگ پہ درآمداں، پہ نامحرماں جائز بوتیں، گڑا من وتی دیما ترا پیش داشت کہ من چچو حسین اوں، چچو من ڈولدار اوں، چچو من زیبا اوں، چچو من برہدار اوں، لیکن منی مرد مکیں شپرو کہ من دگہ جنے گری۔ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اے مرد اے ہبر اشکو، شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ بے ہوش بو کپت۔ واجہ بود کو، مریداں گو، واجہ، اے ہبر ما بھی اشکو، مارا ہچ اثر نہ بو۔ تو اشکو تو تستے کپتے۔ گوشی بچار، اے جنی آدمے وتی توکا شریداریا برداشت کت نہ کن۔ اللہ پاک گڑا چون وتی توکا شرکت و شریداریا برداشت کت کن؟ ما ہمے سوچ کو، ما تستو کپتو۔ ہمے واسطہ اولی حکم ہمے دیگا، وقضى ربك، تئی پروردگارا ترا حکم داتا، ألا تعبدوا إلا إياه، عبادت صرف اور صرف اللہ بکن۔ اور دیما چی؟ وبالوالدين إحسانا، مات و پتانی گوما شریں سلوک بکن۔ مات و پتانی گوما شریں سلوک چی؟ ہر وقت پتے گوما ہبر کنے، ماتے گوما ہبر کنے، گڑا وتی زبان انتہائی خیالداری بکن۔ ہاں؟ پرچا؟ ای زبان نہیں، زبان ای انتہائی خطرناک چیزے۔ ای گندے زبان تو نرم کنے، وتی لہجہ نرم کنے، وتی زبان شیرکن کنے، ایشی چے جن و مردے دل ہم جڑی، برات براتے ہم دل جڑی، سیاد و وارثانی دل ہم جڑی۔ گندے ای زبان تو ترند کو، سخت کو، ای انچی خطرناکی، انچی خطرناکی، مردم دلارا زخمی کن، دلار وتی پتری توکا ہوندا، دل جندا زخمی کن، مردم روح را تڑپینی۔ آئی سدی سما چچو مردماں کدی کدی انچیں مرچ والا، انچیں مسالہ والا، انچیں سوچا کے گپ جنا، آئی بارا کہ اے گپ جتا، آئی سجیں شپا واب نیتکا، شما مسخرہ کتا۔ ہاں۔ ہاں، ہمیں واسطہ پاکیں پیغمبر فرمائیں، من یضمن لی ما بین لحییہ، ما بین فخذیہ، اضمن لہ الجنہ۔ کجا مسلمانے وتی شرمگاہے وتی منا ضمانت بداں، وتی شرمگاہ غلطیں جاگہاں، ناجائزیں جاگہاں، ہمودا اللہ، اللہ رسول منع کتا، اودا غلط استعمال مکن۔ منی برات و واجہ دوستاں، حدیث شریف تو ایک عجیبی جملہ کہ ما حیران باں۔ حدیث شریف تو کہتے ہیں، کجا مسلمان دنیا توکا سلکاری، سیاہکاری، بدکاری، رنگ راہا، وتی لجارا، وتی غیرتارا، وتی حیارا، وتی ناموسارا غلط استعمال بکن، قیامت روچا اے مسلمان کہ آئیے شرمگاہ، آئیے پیشانی لچتا۔ حشرے میدانا سجیں مردم حیران آں، ای و ادے چیز نے، ادا پرچہ لچتا۔ ہمیں گوشگ بیت، ای ہما بدکردار انت کہ دنیا توکا ایشی وتی شرمگاہ، ایشی وتی ناموس، ایشی وتی لج، ایشی وتی غیرت غلطیں جاگہ استعمال کتا، ہمیں وڑا ای رسوا انت۔ اللہ پاک ای لعنتا چہ کلی مسلمانانی حفاظت بفرمائیت۔ غرض منی مسلمان برات و واجہ دوستاں، اولی کہ حکم کہ اللہ نبی فرمائے، ہر مسلمانے وتی شرمگاہ حفاظت بکن، آہاں غلطیں جاگہ استعمال مکن، اور وتی مابین فخذہ، مابین لحیہ، وتی زبان بھی حفاظت بکن۔ اے دوئیں چیزانا غلط استعمال مکن۔ اللہ نبی فرمائیں، اضمن لہ الجنہ۔ اے مسلمان واسطہ اللہ نبی فرمائیں، ما ایشی ضامنوں کہ ما ایشی را جنت داخل کناں۔ منی برات و واجہ دوستاں، اے 2021 کہ نومبر ماہ گوزگائیں، مچی 25 تقریباً تاریخ، 25، 26 تاریخ، اے زبان توکا، اے ماحول توکا، اے چاگرد توکا زبان کس سد نہیں۔ منی برات و واجہ دوستاں، بلوچاں گوشتا گپا بجا و بجا، شکو گپ جاگ نبی۔ اردو والا شو پہلے تولو بعد میں بولو۔ ہمیں واسطہ رب فرمانے گائیں، وقل لهما قولا کریما۔ ہر وقتا مات و پتانی گوما گپ جنے، وشیں وڑے گوما، وشیں لہجے گوما، ادب و احترام گوما مات و پتانی گوما گپ بجان۔ چی گوشے، او منی ابا جان، او منی اما جان۔ واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم زمانہ انت، واجہ را حال دیگ بوگا انت، یک صحابی سکرات آئی، آئی ساہ در نیاگا انت۔ واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آئی کرا روت، چی گوشی؟ گوشی، منی صحابی، تو بوان لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ گوشی، واجہ من لوٹا بوانا، منی دلے سرا یک کفلے لگتا، یک تالے لگتا، منی گو وانگ نبوگا۔ واجہ توار کن، ایشی ماتارا، گوشی، ایشی ماتارا توار کنے۔ مات کیتی۔ ماتارا واجہ جست کن، تئی تو چونیں مردمے بوتا؟ چی بلاہیں عبادت گزارے بوتا، صوم و صلات پابند بوتا۔ کہ تو چونے؟ گوشی، زبان چہ ترند بوتا۔ ایشی منی دل زخمی کتا۔ واجہ گوشی، معافی کن۔ گڑا واجہ شفارش چہ، واجہ گوشگ چہ معاف، آ وتی چکا را معاف کنت۔ معاف کنا چہ رند گوشی، واجہ منی دل ہلکا بو۔ فوراً وانی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ، روتے ساہی سدیت۔ واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اے صحابی نماز جنازہ وانینی۔ نماز جنازہ چہ رند واجہ ہمودا قبرستان اعلان کن، کجا مسلمانے وتی مات و پتانا تکلیف بکن، وتی مات و پتانا اذیت بداں، آئی سرا اللہ لعنتیں، رسول اللہ لعنتیں، فرشتہانی لعنتیں، آسمان لعنتیں، زمین لعنتیں، نہ ایشی نماز قبول، نہ ایشی روچہ قبول، نہ ایشی تلاوت قبول، ایشی ہچ نیکی اعمال قبول نہیں۔ جی ہاں۔ منی برات و واجہ و دوستاں، ہمے واسطہ بلوچاں گوشتا، اشکراں پلکاں ماتے نیکیں دعا، اشکراں پلکاں ماتے نیکیں دعا، جنت، اشکراں پلکاں ماتے نیکیں دعا۔ جمر و نود ساچان کاں دائما۔ منی برات و واجہ و دوستاں، مات و پت سکیں بلاہیں نعمت، سکیں بلاہیں نعمت۔ کتاباں تو ایک واقعہ نبشتہ ہیں۔ تو یکے وتی پیریں کماشی پت گونے بڈاں تی بارتے کوہ سرا، کوہ سرا بارتے۔ پت وتی چکا جست کن، منی چک چے کنے؟ گوشی، ابا تو لوگا شپرو رٹے، مارا بیزار کتا، مئے جنارا بیزار کتا، چکاں بیزار کتا، ما ترا چہ تنگیں۔ ما ترا اے کوہ برزا چہ، ہمدا برزا چہ ترا یلہ دئیں، اے توسکیں سنگ، تو لیٹ وران بے، ترا گچاں پاں تاکہ تو جہلا روے، وس سکٹ بے۔ گڑا گوشی منی چک، من اے کوہ سرا مبر، دیما آ کوہ گندے بسترے کوہ، من ہمودا بر۔ ہمودا وقتی کہ بارتے، چاری پتے چمے ارساں بیجار بستا۔ پتے چمے ارس ٹپ ٹپ پر رچگان۔ گوشی منی چک، اے کوہ برز نہیں۔ من بھی ہمے وتی پتارا آورتا، ادا چہ یلہ داتا، پت بیچارہ کماشیں پیریں پت لیٹا وران بوتا، اے تاں کہ شتا جہلا رستا، پت بیچارہ وفات بوتا۔ اما اردو والا گوشا نا، جیسی کرنی ہے ویسی بھرنی ہے، جیسی کرنی ہے ویسی بھرنی ہے، نہ مانے تو کر کے دیکھ، جنت بھی ہے دوزخ بھی ہے، نہ مانے تو مر کے دیکھ۔ جی ہاں۔ تو چی گوشے؟ منی گب یکوئی پتے واسطہ گواتاں، تئی چکے گب بھی تئی واسطہ گواتاں۔ تو وتی پتارا، پت و ماتنا جست نہ کنے، تئی چک بھی ترا باندا جست نہ کنا۔ ہمے واسطہ منی مسلمان برات، حدیث شریف توکا کیت انت، دنیا توکا ای وڑیں یک دورے کیت، دنیا توکا یک ای وڑیں زمانے بھی کیت، گڑا چون بھی؟ ادنیٰ صدیقہ و اقصیٰ اباہ۔ پتانا کک کنگ بیت، سنگتانا نزدیک کنگ بیت، پتے مزاج خیالداری کنگ نہ بیت، پتے موڈے خیالداری کنگ نہ بیت، سنگتانی خوب آئیے مزاج، آئیے موڈے خیالداری کنگ بیت۔ پت وقتی کہ نصیحت کن، گپ کن، سمجھائینی، چی پتے گپ بو کنگا۔ دنیا توکا اے دور کہ اے قیامت نشانی چہ یک نشانی ہمیش انت کہ چک خود سر باں، بے سر باں۔ ما گوشی ما ایم اے کتا، بی اے کتا، نو ای گوشی اے دہکانا۔ منی مرشد محترم و مکرم، پیر طریقت، رہبر شریعت، حضرت مولانا غلام اللہ رستم نقشبندی رحمہ اللہ، مدظلہ العالیہ، واجہ فرمائنی، ما بسا سواراں، بسا اورماڑہ ہوٹل داشتا۔ من چارے لہتی نوجوان بسا چہ ایرات، گوں کاٹنانی گما، گوں سیاہیں چشمکے گما، ٹش پش لش، اے سوٹ و بوٹاں۔ گڑا ہمے نوجوانانی کرا یک کماشے ات، دستے ملائینگ لگت۔ ایشاں لفٹ نہ دا۔ گڑا ہمے سنگتاں وت مہ وت جست کو کہ جی ای مئے گوما دست ملائینگے، دومی سنگتاں جست کو ای کئے؟ گوشی ای مئے ملک دہکانے، مئے پلے دہکانے۔ گوشی ایشے ملک دہکان نیا، پلے دہکان نیا، ایشے پتا۔ ہاں؟ نوں واجہ ٹش و پشیں، وتی جوانی توکائیں، پتے سدینے، ماتے سدینے۔ منی مسلمانیں برات، برکت لوٹے، مات و پت نوکر و غلام بوت۔ تو گوشے منا پیرے دعا بلگی، بزرگے دعا بلگی، برو ماتے دعا برو بزور۔ ماتے دلارا وش بکن، برو ماتے دعا بزور۔ پتارا وش بکن، برو پتے دعارا بزور۔ پت اگر کافرے، پدا بھی آئیے غلطیں گپا مزور، پدا بھی آئیارا وشان بکن، آئیے عزت و احترام بکن۔ پت گمراہی رنگراہ، ہاں، شیطان مثوا، حرابی چیزانی تو کپتا، پدا بھی چکا آئیے عزت و احترام کنگی، تئی پتی، تئی وجود سبب ہے۔ واجہ اسلام انچی یک دینی، یک انچی مذہب واجہ ساری ما و نزانتا۔ ما جمعہ تئی بیان اشکتا، یا کہ ما تبلیغ شتگیں، عالمانی کرا شتگیں، نوں مارا احساس بوتا، پتا بھی دنیا یل داتا، ماتا بھی دنیا یل داتا، ما نہ مارا ماتے سدی بوتا، نہ پتے سدی بوتا، نوں ما چون بکنیں؟ اللہ اکبر، اسلام ترا ادا بھی یلہ نداں۔ لا تقنطوا من رحمت اللہ، اللہ رحمتاں چہ مایوس مبوت۔ اللہ نبی فرمائن، من زار قبر والدیہ فی کل جمعہ غفر له ما تقدم من ذنبہ۔ ہر کسی ہر جمعہ وتی مات و پتانی قبرانی چارگا برو، اودا فاتحہ بوانی، اودا الحم شریف بوانی، قل هو اللہ بوانی، آیت الکرسی بوانی، درود شریف بوانی، آہانی روح ببخشتی، آ تحفہانی شکلا، ٹھیکیانی شکلا، گفٹانی شکلا پرشتہاں دنتی۔ اور ہما مات، ہما پت قبر توکا خوشحال بی۔ ہمانی واسطہ نفلی وان، پت روح بخشی، ہاں، ایراتی بکن، مات روح بخشی، مسیتا پنکھے بجان، پت روح بخشی، مسیتا را اے سی بجان، پت روح بخش، مات روح بخش۔ گڑا آ ساریا ترا سد و سما نبوتا، نو ہوش کتا، اگا تو زندگے پدا بھی انگا موقع ہے۔ اسلام ترا یلہ ندان۔ دعا انت کہ اللہ رب العزت مارا شمارا درستانا مات و پتانی خدمت، آہانی عزت، آہانی احترام کنگے توفیق عطا بفرمانیت۔ مات تر کارے گوشی، پت کارے گوشی، ایشی بلائیں سعادتی بسن، سعادت بسن۔ سعادتی بسن کہ منا ماتا گوشتا، ہاں، ماتا گوشتا، واجہ منی پت سیریں، بچا مات و پت جسمانی خدمت ضرورت ہیں، جاگہ یا برگ لوٹاں بری کمزور آہانی مالی خدمت بکن۔ اللہ اکبر، عجیبیں گپے۔ بلے ما یک کتابے مطالعہ کنگا تو منی ذہن آت، یک پیسہ تو مسیت دیے ثوابے، مدرسہ دیے ثوابے، غریب و بزگاں دیے ثوابے، وتی سیاد و وارثاں دیے ڈبل ثوابے۔ پرچا؟ یکے ایشی ترا ما تو چیزی داتا، ترا آئی ثواب رسی۔ وتی براتا دا، گوارا دا، سیاد و وارثاں دا، آہاں دا ڈبل ثواب۔ پرچا؟ یکی ترا ہمیں ایرات اللہ ثوابا دا، اور دومی ہمیں چیزیں ثوابا اللہ ترا دا کہ تی سیاد و وارثی مضبوط بی، سیاد و وارثی مضبوط بی۔ اما کہ میں چاگرد توکا، میں معاشرہ توکا، واجہ ما وتی دستا بندی ناراض مبے۔ انتہائی ناراضی باز ہیں۔ برات برات شکلا نچاری، ناکو ناکو شکل، گونڈوکی گپی بی ذہنا داشتگی چما۔ گنے اشتر گندے، اشتر بے گندے بیال نکن، مارا اللہ اشتر نہ کتا، اشرف المخلوقات کتا۔ یک گپی تر براتا گوشتا، گوارا گوشتا، ناکوا گوشتا، تو زک، اے منا پرچا چوشی گوشتا۔ ایشی نو ذہن ء داشتا۔ ہاں؟ لہتیں وان چو دیما رو جی، تو منی لوگے دپا میا، من تئی لوگے دپا نیائی، تو منی سیاد نے، من تئی سیاد نے، ای گپا یاد بکن۔ اللہ اکبر۔ ہمیں سیاد و وارثی، ہمیں سیاد و وارثی قیامت روچا اللہ عرش پادگا گی اور دپارا پھل لگوشی گوشی۔ الا من وصلنی وصلہ اللہ۔ اے اللہ، ہما مسلمان سیاد و وارثی برجا داشتا، سیاد و وارثی کتا، آیا وتی رحمتانی توکا داخل بکن۔ الا من قطعنی قطعہ اللہ، ہر کسی آ سیاد و وارثی گڈتا، ناکوئے شکلا نچاری، تروئے وتی شکلا نچاری، ناکو زتکے دیما نہ کپی، آئیے کرا نہ روتی، وتی ناکو براترا ہچ جستے نہ کن، چے ما برابر ہوں۔ آہاں بوتا منا چے جستے کتا؟ منی برات و واجہ دوستاں، ای وڑیں مردمانی بھی نہ نماز قبول، نہ تلاوت قبول، نہ ذکر قبول، ہچ قبول نہیں، جب تک وت وت وشان نہ باں۔ ہاں؟ ما بلوچی گوشتا، تو درآمداں جی و جان کنے، تو درآمداں جی و جان کنے، تو وتی گچیا دل گران کنے۔ ہاں؟ درآمدانی گوما اے اچو موڑی پچیں، براتے گوما موڑی پچ بی، گوارے گوما، ناکوئے گوما، ناکو زن نہ، نہ، نہ۔ مرک مرک ایں، سیریس ایں۔ تو درآمداں جی و جان کنے، تو درآمداں جی و جان کنے، تو وتی گچیا دل گران کنے، تو وتی گانا جل جنے، وتی پادا تپر جنے۔ وتی انا اے جنے، وتارا وت کمزور کنگا ہے۔ جب تک تو قوت نہ بے، طاقت نہ بے، تو چون جگہ بے؟ غرض، منی برات و واجہ دوستاں، مات و پتانی عزت، آہانی خیالداری، اگر ما دنیا ترقی، آخرت ترقی، قبر ترقی، دنیا و آخرت ترقی لوٹاں، ما کوشش بکناں، وتی مات و پتانا وشان بکناں۔ آخری گپ ایں، یکی مسیت پیسہ داں، ثواب رسی، مدرسہ داں، ثواب رسی، مجاہدین داں، ثواب رسی، وتی براتا داں، ڈبل ثواب، ناکوا داں، ڈبل ثواب، وتی سیاد و وارثا داں، ڈبل ثواب۔ لیکن سجے چہ مستریں ثواب، یک چکی بی بی، آئیے پیسہ، آئیے مال، مات و پتانی سر خرچ بی بی، سجیں جاگہ چہ گیشتر ثواب ہمیش انت کہ مات و پتانی سر دی مال بلگی۔ اللہ پاک مارا شمارا ای گپانی سمجھگ، عمل کنگے توفیق عطا بفرمانی۔